فتوت نفسي حاصير لبولد زانتا صحافي بين سمره ام مصحف اكوب حصرت زانتاتات حلفت سفيرو كاب زركب زانتا درهو زا درهو كاران زحازه قدام ياخد فرهو دقاقي ما خاطو نقرو صوتا بخرا خمزيرلو قدا اتدفرتا بمعوت دقا تفوتو صوتا برهانه قبر هوت فتوت نفسي مقامت اموغولون عداقا مچو ايو امونغو عبيت ختماتات بارونتنا عردتن سلا اتركب تراي زي كونتسي اب سمينن دوببون زلوا سفحت عدتاتن دنبتاتن طريتن ناب عداقا زور دالايا لومون نقادو اسمرا ناب عداقا اوريدوم زس شايط ولا كوينايا بزد مايا لومون كم كالق زي عداقا موغولو بطريت باركا عقيل زولو مبرتاع مقوت نايز معالتي بعدك شيئتن تستباهلو لقوداهي نبرن وانين عداقو ام زقبرون نتريتهم عين زطموتن سباتي مليئهم عبد الرحمن نقولهم تبعتي طريتو نعداقا خوردهم زوسنه نمرعا قوالو اخل جنزب نمركاب نبره عبد الرحمن مرعا ناي مجمر توي نبرن كاب زلو اوالد قنا ناي فاطمة ناي مجمر تاويو نسو محير فقردوك زلوون تمرعين ولد كول دالون ناي وطر منيوتن نبره 4 طريتو حيزو نعداقا كواتا اتوه نتنسترفا طريتو مستن اشتودو اب اف دقا موغولو قادفونيو ناب عداقا وريدو قلت افخصلت امو نابتي قبلو بغير وزلو قداي ودون طريتون كملس تمني اتعداقا بسبن طريتن نعلق لي قسل زنبره اتدورونا عينن عيني زرائي نبرن كابتوم سباتن طريتن زوص زنبره دمصون زسما معي نبرن ما شاء الله عمر عداقا يمثلالو لومي بلا معمارة عداقا برحق مستعذبه مرعا قوالو كلتا سومن طراي تريفو منبارو لو مزقبر غيرو ريتو شيطو قلطيفو خسلط امو نا ولادون استرفا طريتون كملسي مدبو ابت زاري بعداقا اتو كبلن ريتو قديمونو كاتوان دحر قرب دقائق اتعداقا بوتادرات منقستك خببن حد خونه اتوم وتادرات ورقت مننتن منقساقسن نحاتتو نبوزحات طاب حد صقعي كوف كبلو غبرو عبد الرحمن ون حد خابتو مابت مصبي خصنحو اتغبر خونه تدحار سمونا ودنا راس تغير عبد الرحمن نابت زحلوهم زنبره قربيلو ورقت مننتي كي حسكو زمصاخو رسعيه عدمي دما عابئه بجاخا قدفني إيلو تزهربو اتحلاوي بوشت زحازنو اللو يزمسل تميلو كسمعو دحر مصناح دعم قداي كانت تطرنا فينا ختنقرو إيخا السو فتح كبكايو إيلو مسمال لسلو ودنارا تسفا قبره اتقفا قنا
ክንዮቲ ኣብ ዕዳጋ ዝነበረ ኣብ ዓድታት መጎሎን ከባቢኡን ብምንባሩ ጉፉፋት ንምእካብ ግዜ ወሰደ ብኡ መጠን ድማ ፍርሕ ወድናራን እቶም ምስኡ ተኣኪቦም ዘለውን እናዛየደ ኸደ ልዕሊ ሚእቲ ዝኸውን ህዝቢ ምስተኣከበ ሓደ ካብቶም ሓለፍቲ ናይቲ ግፋሕ ናብቲ እኩብ ህዝቢ ምስ ቀረበ ኩሉ ጉዳዩ ከቕርብ ክጣራዕ ጀመረ ኣነ ኣብ ሰራዊት ዘለኹ እየ ንዕረፍቲ ናብ ዓደይ ዝመጻእኹ እየ በለ ሓደ መንእሰይ ኣቱም ሰባት ኣነ በቆልዑ እየ ደቀይ ምሳኻትኩም ኣለዉ ኢሉ ካልእ ዕብይ ዝበለ ሰብኣይ እናእወየ ሰበይተይ ክትሓርስ ናብ ሕክምና ዝመጻእኹ እየ ኣብ ሕክምና እያ ዘላ ሰበይተይ እቲ ጥርዓን ምስ በዝሐ ወድናራ ናብቲ ሓላፊ ቅርብ ኢሉ ብህድኣት ጉዳዩ ቅረበ በቲ ምጡን ክእለት ቋንቋ ትግርኛኡ ገይሩ ወረቐተይ ረሲዐዮ መጽእ እምበር ኣነ ምሳኻትኩም ነይረ ዕቑር ሰራዊት ኮይንካ ከተገልግል ናብ ዓድኻ ኺድ ኢልኩም ኣፋኒኹምኒ ንውሽጢ ወደይ ነተን ዝተረፋ ጥሪተይ ሒዙ ኣብ በረኻ እዩ ዘሎ መርዓ ጓለይ ከዓ ቀሪቡ እቲ ሓላፊ ንኹሉ ዝሰምዕ ትዕግስቲ ስኢኑ ኣቋረጾ ካላስ ተበገስ ጥራይ ጉዳይ ካብ ባረንቱ ተራእዩ ክትምለስ ኢኻ ዋ ናብ ባረንቱ ክኸይድ ጥሪተን ውልድን ኣብ በረኻ ገዲፈ እየ ኢሉ ገዓረ ንድምፂ ኣውያት ኩላቶም ሰምዓ ኣዛን ግና ተሳእና እታ መኪና ትሕንበብ እቲ ብርቱዕ ንፋስ ንጀለቢኦም እናገለበ ይጓዓዙ ኣብ ተወሰነ ወሰን እታ መኪና ብረት ብዝተሓንገጡ ወታደራት ተኸቢቦም ብምንባሮም ዘሊልካ ምህዳም ዘይሕሰብ ነበረ ነቶም ጉፉፋት ኣብ ክፍቲ መኪና ምስ ፀዓንዎም ማኪና ካብቲ ዕዳጋን ከባቢኡን ብዝተገፉ ሰባት መሊኣ ብሓለውቲ ተኸቢባ ናብቲ ፕሪማ ካንትሪ ዝበሃል ኣብ ከባቢ ባሮንቱ ዝርከብ ማእከል ወታደራት በጽሑ ኣብኡ እውን ካብ ዝተፈላለየ ቦታታት ዝተኣከቡ ጉፉፋት ጫቅ ኩብሉ ጸንሕዎም ወድናራ ፍሩያት ዓይንትን ለሚድ ጸጉርን ጀማል ወዱ በዛ ዓይኑ ተራእዮ ወዱ ዓቕሚ ገይሩ ናብቲ 5 ሰዓት ዝወስድ መንገዲ ዓዶም ክኸይድ ኢሉ ዋላ እንተሓቀነ ኣብ መንገዲ ክረኽቦ ዝኽእሉ ኣራዊት ብዓይኑ ተሳዕሎ ኣብቲ በረኻ ዝብኢ ነተን ከብቲ ክበልዐን ይመጽእ እሞ ጀማል ከናግፈን ፈቲኑ እቲ ዝብኢ ንጀማል ክውሕጦ ናብኡ እናመጸ ተራእዮ ንወድናራ ካብቲ ዝሓስቦ ዝነበረ ቀትራዊ ሕልሚ ሃንደበት ይበራበር እሞ ቢስሚላህ በለ ዓዊሉ ነዚ ዝረአየ ካብቶም ወታደራት ትንበላታ ሃተፍተፍ ኣይትበል ኢሉ በታ ሒዝዋ ዝነበረ ስላዕ ሓንቲ ኣብ ዝባን ዕለበሉ ኣብ ሓንቲ ኣጉዶ ኣጽሊሉ ናብ ዝነበረ ሰብ እናኣተው ክምዝገቡ ከለዉ ጉዳዮም በብሓደ ከቕርቡ ዕድል ረኸቡ ወድናራውን ተራኡ በጺሑ በቲ ኩነታቱ ሓውሲ ብኽያት ገይሩ ገለጸሉ እቲ ዝምዝገብ ዝነበረ መንእሰይ ዝኒሉ ሓሰበ እቲ ኣብ ጎኑ ዝነበረ ሓላፊ ግና ስማዕ ጉዳይካ ርዱእ ስለ ዝኾነ ትሚልካ ከምዝብኻ ናብ ተባህለካ ኺድ ጉዳይካ ካብኡ ተራእዩ ናብ ዓድኻ ትምለስ ኢኻ ስለዚ ብዙሕ ዘሕስብ የብልካን ጥራይ ኦርኒካ ምላእ እሞ ተበገስ እሞ ሕጂ ድማ መሊሰ ናብ ካልእ ቦታ ክትወስዱኒ ኢኹም ወደይን ጥሪተይን ኣራዊት ክበልዖም እዩ ንዓብ ዘይምልከት ጉዳይ ንምንታይ ወዓል ሕደር ተብሉኒ ብጭንቀት ተዛረበ ወድናራ ሰዓታት ከይዱ ፀሓይ ናብ ምዕራባቶም ቆልቁለሉ ዝነበረ እዋን ብምዃኑ ተስፋ ወድናራውን ከንቆልቁል ጀመረ ወድኻን ጥሪትካን ሓንቲ ይኮኑን እዮም ትሚልካ ጥራይ ኣብታ ሰብ ትጽዕን ዘላ መኪና ከም ብጾትካ ደይብ በመባል እቲ ሓላፊ ነቲ ጉዳይ ከም ቀሊል ጉዳይ ርእዩ ንወድናራ ተዛረቦ
وا أتابجها ترد علي كل بزول خما خايو كابز من لسيلن أبوتاهم بس بتاعكم كله خفتعيو دارقانا دفقو كما باقي عنابتن تقريبا زنبرا نايت عنت مخاين تعينهم نابدوا ومبرق قطعهم مقد خرن تتححزوه سبيتي تهالو تمو زي فلتكو حاده كبك جمره اتسبعي سبيتو نخحرس زمت أنبره كابتر إيتو حامسا زسجره إزمسل زخون سب بتشغيلو خزارد مزجمر بؤون بؤو حانت سلعت صعبه ناز سب ايون ملس اوياتو مسلاق نبره بحساب فرحن نت مقد اقواسيوم نت ادكام مقد خرن حاليفوم نابس مرا تتححزوه بزعبا مقبي يخون ماي قولي حزبولو ماي نبرن لب تقراي ديبوم عدي تكليزان حلف مسبولو قنا اتا مكينا دوبلت كابتي ابجري كانا زنبر ماي نخصتيو تفقد اللهم اب قدمي تتا مكينا تصعينهم كاب زنبرو حاده بعد مدفق زبلن شقوط اب قون نزعاتغن ام مريت كوينو نوتم قفوفات كزاروبهم جمره سماع يا ولد إلو بمجمار ناب تقرينيا أتوه باركي تداناغرو حجن قداي هاجر ناب تعليمكم تخودو زلكم كويس يا جماعة زغونا حتى مزلوكم دما ابتتوزعوا هادو قدايكم يقرب ككمال لاينوت دما مفتحي وهابكم إلو ووم ناب قابينو كخيد مسبالة عمنا سمعنا باشقرنا خنقركا أنا تعلمي أبصراو زلوخي عدمين تعليم زخون ايكونن 55 غيره كل تطرعانات غنا اب اذنو زيكونس اب زبانو تتلاقيعو تملسه دحر قرب غعزو بحالوا خشونو مستغبره كلت سبات هاديموم نابت قدل هاتفو نت برخات صلمات مدري بتخص خوينات استولع امسلوه سلست خالوت كسعبو خبلو بطيت مستسهالوم اتوم كلته امريت وديقوم تتحزو اتسال سايك صعب كبل طيت رخيباتو طبله مهرمتو اب اغرب منبارو غنا دومنا زاري نابت زبان مكينا تسكيموم دربيو بعال ودنارا كاب كدانوم چرق قريصوم دومو خيودا كاسرور فوتنو فلما اتوم حلو تخلقوم كانزو دقاس مسكول ام غنا حادو خابتم وتادرات اسرولو إلو عززه اتوم كالوت كاد مستتعزو خلته غنا كساب اسمرا زحلفو بزي مقراط بتم وتادرات زبانوم كساب زملط تچفچفو ودناران كالوتن بزعبا بدحرኦም زغدفو ጉዳይ محسابا ወንዚፎም كلنتنኦም نابت زورد زنبره قفعي كعزبو تقصبو اسمرا حليفهم نبات عقصم سن قلقلو حاحاده نقصبانن ماين عدلوم كل غفوف بدخامن چنقن رفيلو نبره غنا تسفؤم ايقبصون ابتستباهلوم بوتا مسبصحو فتح كم زغبرلوم امينوم قلطيفوم ابوتهم كبصحو تهانطيو دحري ناي معالتات غعزو بدخامن طميتن حسابن زحزحيلوم اب كبابي عصب افامبو ابستباهلو بوتا كم زبصحو تحبرم ابت بوتا زنبر هارور كتعلملو يترف اب صلال كوينكا كتعرفلون زخبديو ودناران بصوتون كم تحت ممصاهم تزي حجزوم مصمኦም دخامومن استرفو مايم ترخبن دحري شمون تورحي اتا اخيبا بزعبا انتاي مخانو دارغا كل ابال تردي ويو ابزا اخيبا زي
ዓብዱራሕማን ወድናራዝ ወሰደ ስጉምቲ ንኻልእ ኣባላት ክፍለ ሰራዊት 36 መግለጽን መፈራርሕን ዛዕባ ከም ዘለዎ ርዱእ ነበረ። ኣብቲ ሰጣሕ ጎልጎል መንበስበስታ ነፍሲ ወከፍ ኣባላት ሰራዊት ብፍላጻታት ፀሓይ ደንከል እናተበስዐ ብረቱ ኣብ ሰሎፍ ቃቂሩ ረፋዕ በለ። ሙቆት እቲ ከባቢ ከም ምጥፋእ እሳተ ጎመራ ሃፈስጥኡ ዝከኣል ኣይኮነን። ቆርበት ነፍሲ ወከፍ ኣባል እተጠብሰ ከብዲ እዩ ዝመስል። ድሕሪ ቁሩብ ደቓይቕ ኣዛዚ ክፍለ ሰራዊት 36 ኣብቲ ተዳልዩሉ ዝነበረ ወንበር ኣብ ቅድሚቲ ብኣማይ ዝቁፀር ሰራዊት ተኾየጠ። ኣብቲ ከባቢ ዝነብር ኣይመስልን እዩ። ጣዕሚ ከም ዘለዎ ጠስሚ እተኻዕዎ ዝመስል ወላህላህ ዝብል ቆርበቱ ህያው ምስክር እዩ። ነቲ ብጥሜት ከብዱ ዓፂፉ ተኸርሚዩ ዘሎ ኣብ ቅድሚኡ ዘሎ ሰራዊት ከይብሉ ንዘይብሉ ኣብ መንጎ ዘረብኡ እናሻዕዩ ዘጉስዕ ዝነበረ ብዛዕባ ህልው ኩነታት ዝበሎ ንጎሆ ንጎሆ ብራድዮ ዝሰምዖ ድሕሪ ምዝራቡ ብጾት ንሕናኮ ተወፊና ኢና ምናልባት እቲ ዝቕፅል ወለዶ ብሰላም ቀሲኑ እንተነበረ እምበር ንሕና ክጥዕመና ማለት ኣበደን ስለዚ ኩሉ ሰብ ኣብ ዝተዋህቦ ስራሕ ብዘይተጎላባ ኸበርክት ኣለዎ እምበር ከም ዝገለኹም ትገብሮ ዘለኹም ዓዲ የጋብርን እዩ ሕጂ ናይ ወድና ራስ ከራይዎ ሰብ ንዓሰርተታት ዓመታት ስና ነኺሳ እናተቃለሰት ንሱ ግና ነብስ ፈትዩ ምእንቲ ኸይውፈጥ እንጢንና ክኸይድ መሪጹ እዚ ፍትወት ነፍሲ እዩ ብጾት እዚ ሰብዚ ቅድምን ድሕርን ተዓሊሙን ወዲኡ ናብዚ ካብ ዝምደባት ሒዙ ዕረፍቲ ነበሮን ፈጺሙ ይረግአን ምጽእ ምስ በለ ዕረፍቲ ኢሉ ናብቶም ገዲፈዮም መጽኤሉ ኩሉ ግዜ ዝቕዝመሎም ወዱን ጥሪቱን ክርኢ ምጫጭቐና እዩ ነይሩ ኣብዚ ካብናቱን ላዕሊ ክንደይ ጸገማት ከም ዘሎ ኩላትኩም ትፈልጡ እንዲኹም ኩሉ ግና ጉዳይ ሃገር ንቐድም ብምባል ጸገሙ ኣወንዚፉ ይነብር ኣሎ ስለዚ ንሱ ካብ ካልኦት በሊጹ ገና ከይኣተወ ፍታሕ ክግበረሉ ይኮነን ስለዚ እዚ ምስተኸለ ኣቋራጭ መገዲ መሪጹ ነብሱ ንሃገር ከየወፊ ነብሰ ፍትወት ገይሩ ነብሰ ቅትለት ፈጺሙ ተጨላ እዚ ኢሉ ምስ ወድአ ኩሉ ተኣባል ኣርሚምዎ ትንበለ ርእቶ መሃብ ጸገብ ምዃኑን ዝመጽእ ፍታሕ እውን ስለ ዘየለን ኩሉ ተኣካቢ ሓዘኑ ኣብ ውሽጢ ዓብዒቡ ዝግበርን ዝበሃልን ይዕዘብ ነበረ መስኪናይ ወድናራህ እትስፈትዎ ጀማል ወዱ ኣዛብእ ክማናጠሉሉን ጥሪቱ ገለ ተበሊዐን ዝተረፋ ዋና ሲኢነን ክዝረዋን ብዓይኑ እናተረኣዮ ህይወቱ ሕሊፉ እናበለ ብዘይካ ተጨላን ሰዓብቱን ኩሉ ኣባል ቆዘመሉ ብውሽጡ بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوصاء هاجر أبي كنركب نخليلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزف التحن من داي بستخال متن أوشت هاجرنا وصاء زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزحال فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة كالات بقدامنا تسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم
ሰማያት መሸጣ መጽሐፍቲ መበቆላውያን መጽሐፍቲ ብናይ ትርጉም መጽሐፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካየድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ አብ ወልደ ማርያም ትኮ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ አዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል አማን ዓንዶም ብርሃና ብጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሓፍ ትሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጽሓፍቲ ዝርግሐ መጽሓፍትን ምድንፋዕ ንቕሓቲ ኤርትራውያን ክብ ንምባልን ንኤርትራውያን ጸሓፍትን ደረስትን ንምትብባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሓፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሓፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሓፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሓፍ ናብ ኣንበብቲ ንምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሓፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል መኣስ ዝጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም Hasta